السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرنا سارے خیر و عافیت نال ہوسو انشاءاللہ۔ تے بسم اللہ پڑھ کے اڄ نواں ولاگ کرݨ سٹارٹ۔ میں محمد عدنان، تساں دے یوٹیوب چینل دانو بھائی۔ اڄ دے بیٹھے سارے نال بیٹھے ہاشم۔ ہاشم دا بابا جان ڳئے ودن عمرے تے، الحمدللہ۔ دعا کریسو اللہ پاک قبول فرماون اور اللہ پاک انہاں دا سفر، انہاں دا عمرہ، انہاں دی عبادات کوں قبول و مقبول فرماون، آمین۔ تے ہاشم کوئی بیٹھی مونجھ۔ ہاشم، بابا کی یاد آئی ہے؟ ہاں؟ کتنی؟ تھوڑی زیادہ؟ اپݨے والدین دا لاݙلا ہی پیا، والد دا بڑا لاݙلا ہی، الحمدللہ۔ تے ول کل انہیں دے بابا نے کال کیتی ہے، ویڈیو کال، تے ول ڳالھ شال کیتی نے۔ میں تاں آکھیا ہاشم شرم کریسی، ݙو ترے بھیݨیں بھرا ہن نا اے۔ میں آکھے اے ہاشم شرم کریسی، کہ سکول میرے کول پڑھدے نا، تے سارے کولوں زیادہ الویندا ایہو رہ ڳئے جوان۔ دعا کرو کہ اللہ پاک ایکوں وی جلد صحت کاملہ عطا کرن اور اللہ پاک انہیں کوں اپݨے والدین دا فرمانبردار بݨاون۔ آمین، آمین۔ ویورز، چلدے پئے سے اپݨے آبائی گاؤں، اتھاں بائیک ساݙی کھڑی ہے، ونڄ کے بائیک گھندے ہیں، وت نال ملدے ہیں۔ نفس میرے ہمنوا، مجھے دوست بن کے دغا نہ دے۔ میں ہوں درد عشق سے جاں بلب، مجھے زندگی کی دعا نہ دے۔ میرے ہمنفس، میرے ہمنوا، مجھے دوست بن کے دغا۔ اللہ، عارف میاں سنڄاݨدے وے؟ پر علاقے جائے بیٹھے تھے۔ ماشاءاللہ۔ ہوں، ݙاڑھی بݨوائی بیٹھے نال، صاف تو کو پچڑی سن گیا نا۔ Welcome back viewers, کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ، اساں اپݨی بائیک گھن گھدی ہے، بائیک گھن کے تے ہݨ اپݨی واپس ویندے پئے سے۔ سکول تاں ٻہوں سارے لیٹ تھئے ودے سے۔ میں اپݨے گارڈ انکل کوں کال تاں کر ݙتی ہے کہ تساں کیا کریسو، میری چھٹی گھن گھنسو، میں تقریباً ادھا پوݨا گھنٹہ لیٹ آساں، لیکن میکوں گھنٹہ سوا گھنٹہ تھی ڳیا، کیونکہ اتھاں آئے سے ول اپݨے سارے رشتہ دار ہن، پر انہاں کوں مل ملا، وت او چائے وغیرہ منگا گھدی نے، فروٹ وغیرہ کہ تساں کھا کے ویسو، تاں ول ٻاہوݨا پئے ڳیا لا محالہ۔ بائیک اتھوں گھدی ہے، ہݨ واپسی ویندے پئے سے، گارڈ انکل دی کال آ چکی ہے کہ جلدی آوو، تیری کلاس کھیݙدی بیٹھی، ہݨ ڄلدے آں تیرے نال ملدے۔ دوست بن کے دغا نہ دے۔ میں ہوں درد عشق سے جاں بلب، مجھے زندگی کی دعا نہ دے۔ میرے ہمنفس، میرے ہمنوا، مجھے دوست بن کے دغا۔ Welcome back viewers, کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ تو ٹھیک ہے، آ ڳئے سے سکول بھی تھی آئے سے، ہم گھر پہنچ آئے ہیں۔ تے کون سی؟ لیٹر۔ بلیک، وائٹ یا اورنج؟ بلیک۔ بلیک۔ 1 لیٹر بلیک۔ گورنمنٹ نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے تے تہاݙے نال ملاقات کرنے ہیں۔ سارے مہمان آوݨ والے ہیں فیصل آباد وچ، انہاں کوں وی ریسیو کرنے ہیں، انہاں دے کھانا وغیرہ دا انتظام کرنے ہیں تے ول تہاݙے نال ملدے سے۔ فائنلی ویورز، مہمان آ ڳئے ہیں۔ مہمان کوں اساں گھن آئے سے راتیں۔ کجھ فیصل آباد دے ہن پئے، کجھ ملتان دے ہن پئے۔ تے الحمدللہ انہاں دا تواضع کیتے سے، جیڑھی ساݙے کول خدمت تھیندی ہے، او الحمدللہ کر ݙتی ہے۔ تے ہݨ سویرے the time ہے پیا، نماز وغیرہ پڑھے، نماز وغیرہ پڑھ کے تے ہݨ چلدے سے پڑھاوݨ، تے پڑھا کے تے ول تہاݙے نال ملدے سے۔ اللہ حافظ۔ Welcome back viewers, کیا حال ہے؟ خیریت ہے؟ اڄ سویرے سویرے آئے کھڑے سے پڑھاوݨ، پڑھا کے تے ہݨ ویندے پئے سے گھر۔ تے ساݙے چوک منڈی وچ اتنی سموگ ہے نا کہ نظر کشی نہیں آندی، یقین کرو، ٻہوں زیادہ سموگ ہے بھئی۔ تے تساں وی ݙسائے کہ تہاݙے شہر وچ سموگ ہے یا کائے نا، تہاݙے شہر وچ ہلے چپ چپائے پیا، ضرور کمنٹ چ ݙسیسو۔ چوک منڈے تاں ݙٹھے وے، پچھوں کشی نظر آندی ہے؟ بالکل کشی نظر نہیں آندی، بالکل۔ ہک گھر کول ݙوجھا گھر نظر نہیں آندا۔ اللہ پاک ہمیں چلدے ہیں گھر کہ سکول چھٹی، تے کو ݙساں ساکوں سکول وچ چھٹی ہے پئی، تے ول انشاءاللہ تہاݙے نال ملاقات کرنے سے۔ ویورز، دیکھو کتنی دھند ہے، اوئے ہوئے ہوئے ہوئے، دھند مطلب سموگ ہے پئی، اوئے ہوئے۔ جیں وی سفر کرنے تاں سویرے سویرے سفر نہ کرائے پئے، کیونکہ بڑی سموگ ہے، اللہ نہ کرے کوئی حادثہ پیش آ ونڄے، اللہ تعالیٰ عافیت ݙیون۔ نہیں تاں چوک منڈے دا حال ہے پیا سویرے سویرے دا، اللہ عافیت ݙیون، اللہ عافیت ݙیون۔ تے اگر کہیں کوں بامر مجبوری سفر کرݨا وی پئے ویندے روڈ دے اتے، تاں لائٹ ٻال کے نکلے، اپݨی لائٹ ٻال کے تے روڈ تے چڑھائے، نہیں تاں اللہ عافیت ݙیون، کوئی حادثہ تھیوݨ دا خطرہ ہے پیا۔ اللہ پاک سب کوں حفظ و امان وچ رکھن، آمین۔ ویورز، ایندی وجہ توں ساکوں چھٹی ہے سکول اڄ۔ ویورز، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ فٹ فاٹ ہی وے؟ امید کرنا بالکل ٹھیک ٹھاک ہوسو پئے انشاءاللہ۔ تے الحمدللہ گھر پہنچ آئے سے پڑھا پڑھو کے، ساری ݙینہوار اڄ جمعہ ہئی پیا، جمعہ وغیرہ پڑھے سے، ساری ݙینہوار جیڑھی ایکٹیویٹی مکمل کیتی سے۔ تے اڄ سموگ ہے بھئی، اتنی سموگ ہے، ہݨ عصر دی نماز توں بعد the time ہے، نماز پڑھ کے گھروں نکلے سے۔ تے پچھوں ݙیکھو کجھ نظر نہیں آندی۔ کیا تہاݙے علاقے دے وچ وی ایویں ہے پیا یا اُݙا کجھ ہے ماحول شاحول؟ تے ساکوں اڄ چھٹی ہے بھئی، میرے خیال دے وچ ملتان، لاہور اور چوک منڈا سمیت انہیں علاقے دے وچ چھٹی ہے بھئی۔ ساکوں چھٹی کیتے نے، ہک تاں جیپ ریلی ہے بھئی اڄ، سارے پنجاب دی مشہور ترین ریلی ہوندی ہے بھئی۔ اے ریلی ہے بھئی، اڄ ریلی انہیں کڈھی ہے، اوندی پاروں چھٹی ہے بھئی۔ ݙوجھا سموگ اتنی ہے کہ سویر نال میں تہاکوں ݙکھایا ہے، کجھ نظر وی نہیں آندی۔ چلو سویر توں سویر کوں چھوڑو، تساں ہݨ ݙیکھو، یقین کرو اتنی سموگ، ہݨے نال عصر the time ہے پیا تے اتنی سموگ ہے پئی، اتنی کجھ نظر نہیں آندی۔ اے ہک مرلے دے فاصلے تے کوئی کجھ نظر نہیں آندی، اتنی سموگ ہے پئی۔ تے ہݨ خود اندازہ لاؤ کہ سویر نال کیا حال ہوسی پیا، جیڑھے سکول ٻچے ویندے ہن، بیماریاں پھیلسن، کیا کجھ نہیں تھیندا۔ تے اللہ پاک ہک رحمت دی بارش ݙیون چا، جیندے نال اے بیماریاں ہٹ ونڄن، اے جیڑھی آلودگی ہے ہٹ ونڄے، کیونکہ پڑھائی ٻہوں متاثر تھیندی پئی ہے، پڑھائی، ٻالیں دی ایجوکیشن، ٻہوں سارا سسٹم مطلب خراب تھیا ہویا ہے۔ اور شودے جیڑھے غریب ہن پئے، شودے جیڑھا دوائی افورڈ نہیں کر سڳدے، علاج افورڈ نہیں کر سڳدے شودے، او شودے پتہ نہیں کیویں گزریندے پئے ہوسن، مطلب بیمار تھی وی ڳئے تے انہیں دا تاں بعد انہیں دی ہک مہینے دی کمائی تاں ہک ݙیہاڑی لڳی ڳئی، انہیں دی ہک دوائی لڳی ڳئی۔ ٻہوں سارا یعنی کہ کم آؤٹ ہے پیا۔ ہݨ اللہ کول دعا کرو کہ اللہ پاک ہک رحمت دی بارش ݙیون چا، تے جتنے بیمار ہن اللہ پاک انہیں کوں شفا کاملہ عاجلہ مستمرہ عطا کرے چا۔ تے اڄ ہک شادی ساݙے ہمسائے دی، ساݙے بھائی ظفر ہن پئے، میاں محمد شاپراں والے چوک منڈے دے مشہور ہن پئے، انہیں دے بھائی دی شادی ہوئی پئی، میاں محمد صاحب دے بیٹے دی شادی ہوئی پئی۔ انہیں دے ݙو شادیاں کٹھے، انہاں نے بیٹے دی وی کٹھی کیتی تے بیٹی دی وی، بیٹے تے بیٹی دی کٹھی ہوئی پئی۔ تے رات انہیں دی برات ڳئی ہے مغرب توں بعد ملتان، اتھوں ول تقریباً 11، 12 وڄے آئن۔ تے اڄ انہاں دا ولیمہ ہے پیا مغرب توں بعد۔ انشاءاللہ نماز پڑھ کے ول ملے ولیمے تے ویسوں۔ تے اڄ دے ولاگ اتھیں اینڈ کریندے پئے سے انشاءاللہ۔ کل دی، اڄ دی شادی، اڄ اے شادی کھاوݨی ہے، ولیمہ ہے پیا مغرب توں بعد دا۔ تے اور سویرے ونڄݨے سے کوٹ ادو، ولیمہ ہے پیا، اتھاں ونڄ کے او شادی اٹینڈ کرݨی ہے۔ شادیاں دا رش ہے، رش، یقین کرو۔ تے جیڑھے کوارے ہن پئے، اساں اللہ کول دعا کرینے، اللہ پاک انہیں کوں جلد از جلد ݙو فرما ݙے، انہیں دا دل دیاں خواہشاں مراداں پوریاں کر ݙے۔ تے اللہ پاک ہر کہیں کوں نیک صالحہ بیوی عطا فرماوے، فرمانبردار بیوی ہووے پئی۔ اور یقین کرو، نیک صالح بیوی اللہ پاک دی ٻہوں وݙی نعمت ہے پئی۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اساں نکلدے ہیں، تیاری وغیرہ کرینے ہیں۔ تے انشاءاللہ تہاکوں سویرے ملسوں۔ اگر ساݙی کوئی ڳالھ بری لڳی ہووے تاں درگزر معاملہ کریسو۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں لائک، شیئر اور کمنٹ اچ اپݨی رائے ضرور ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔